السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن نكثوا أيمانهم من بعد عهدهم وطعنوا في دينكم فقاتلوا أئمة الكفر إنهم لا أيمان لهم لعلهم ينتهون. ألا تقاتلون قوما نكثوا أيمانهم وهموا بإخراج الرسول وهم بدؤوكم أول مرة أتخشوهم فالله أحق أن تخشوه إن كنتم مؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہروانیں مات ءُ گوھار ءُ چک ءُ اولادا۔ اے آیت ہم گوستگیں آیتانی پیما گوں مشرکاں مارا چے راہ ءُ رفتارے روگ لوٹی، ہمائی رہشونی ءَ کناں۔ ءُ ہر معاملے تہا ما باید انت کہ بزانیں کہ اللہ ءِ کلام ءُ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عمل مئے رہبر ءُ رہشون انت۔ ادا نوں حکم سر ظاہر اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ رستہ ءُ رسگ ءَ انت۔ فرمانے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را، پدا ہمیش انت قانون پہ امت ءَ پہ دائم ءُ ابد۔ ہما عملے کہ اللہ ءَ وتی رسول ءَ را حکم دات ءُ آئی حضرات صحابہ کرامانا وانینت، کرت ءُ پیش داشت، کنائینت ءُ پیش داشت، امت ءِ راہ ہمائیں۔ امن ءُ جنگ اے تمامیں انسانی زندگی ءِ بہر ءُ حصہ انت۔ نہ دائم امن بی، نہ دائم جنگ بی، بلے امن ءَ چے کنگی، جنگ ءَ چے کنگی، اللہ ءِ کلام بہتریں رہشون۔ وَإِن نَكَثُوا أَيْمَانَهُمْ مِن بَعْدِ عَهْدِهِمْ، اگر اے مشرک ءُ کافراں وتی عہد ءُ قولانا پروشت، وطعنوا فی دینکم، یکے کہ وتی قولش پروشت، قولانی پروشگا ءُ رند شمئے دین ءِ تہا نقص پیدا کنگ ءِ، کمی ءُ کوتاہی پیدا کنگ ءِ کوشش کنگ ءَ بوتگ۔ جہدش ہمے بوت کہ شمئے دین ءَ نقصان ءُ تاوان بدیاں۔ اگر اے باری ءُ اے نوبت اہت، فقاتلوا ائمة الکفر، گڑا کفر ءِ اے رہبر ءُ پیشونکانا ءُ ایشانی امام ءُ لیڈر ءُ قائدانا قاتلوا، سینگا وتی ءَ سپر کنت ءُ دیما پکنزت ءُ گوں اشاں جنگ پکنت، مرگی جنگ، مرت ہم شر، کشت ہم شر۔ چیا کہ انہم لا ایمان لہم، ہمے طبقہ مردمان کہ اشان عہد ءُ قول نی، بے وساں قول سر اوشتات۔ کمکے دستش رست، وعدہ خلاص۔ و شما گوں اشاں اے جنگاں پہ ہمے خاطر بکنت کہ لعلہم ینتہون، تاکہ آ وتی اے سلیں عادتاں یلہ بدیاں، بگندنت کہ نبی گوں اشاں جنگ۔ دوستی کنے بہتریں دوستاں، دشمنی کنے مردم وجود ختم کنے۔ کافر گوں مسلمان دوستی اللہ رحمتی بی کہ مسلمان پہ دوستی آیانا اللہ رضا و اللہ رحمت و مہربانی و فضل و کرمانی نمود و نمائش پیش داری۔ و اگر دشمنی باری کیت، گڑا مومن اللہ طاقت بنیاد سرا کافر دیما بکنزی، و گڑا بروت روت کجا کہ روت، چہ کہ دست بظاہر مومن لشکری ئے، بلے طاقت اللہ ئے۔ چقدر نشانی لوٹی انسان، چہ بے عبرتیں چیزے بنی آدم۔ کم و کسانکیں لشکر مسلمانانی، اللہ مزن مزن لشکرانی سر فتح داتگ۔ اے زنا اے کل تاریخ ء بنی اسرائیلیانی ہبر ء بل کہ قرآن کریم ہم آیانی گواہ ہے۔ اللہ کلام اے مبارکیں جملہ و چہ ہمودا پیدا کہ کم من فئة قلیلة غلبت فئة کثیرة بإذن اللہ۔ آئی علاوہ ہمیں امت تہا چہ بدر ء بگرے تا مرچی اے دنیا ء کنڈ و کش و کنارہ ء برو بچار، صلیبی جنگاں برو بچار، ترکانی گوں یورپیاں و ایوبیانی گوں مسیحیاں، چی نتیجہ کہ بغیر ہمشی کہ تا وقتی کہ شما اسلام سرائے، اللہ طاقت بنیاد سر شما جنگائے، کٹتا شما، شکست نیست۔ اگر چہ اللہ راہ سدے تو پوتی من جنگ کرے، گڑا وترا بانتا شما، گڑا دائیں چی نہیں۔ پدا فرمان کہ الا تقاتلون قوم، چے بوت شمارا؟ گوں اے پیمیں قومے شما جنگ نہ کنت کہ نکثوا ایمانہم، آیاں وتی عہد و قولانا پروشتا۔ وہموا باخراج الرسول، و تنا جاہے رستت کہ رسول چہ ملک و ڈیہاں گل انت در کو۔ وہم بدؤوکم اول مرہ۔ اے جنگانی تہا، اے نقصانانی تہا، اے پریشان کنگانی تہا پیشگام وت ہمیشہ۔ باید جنگ کنی گوشا۔ پرچہ جنگ نہ کنی؟ شمارا ترسی؟ اتخشون؟ چہ اشاں مترسے۔ فاللہ احق ان تخشوہ۔ حق ہمیشی کہ چہ اللہ بترسے تو آئی حکمان مپروش۔ آئی چی حکمے کہ شمارا داتا، آئی حکمان بزورے تو دیما بگزے، شما اللہ پشتا ہے۔ و اللہ رب العزت طاقت گوں شما چپ و چاگرد گونی و قدم قدم شمارا ہمراہ داری۔ فاللہ احق ان تخشوہ ان کنتم مؤمنین۔ اگر شمارا ایمان ہست، گڑا ترس حق ایوک اللہ ہے۔ چہ اللہ بترس، اللہ راہ و حکم و شریعت مطابق روان ببے، کار گیشتا، مسئلہ حل۔ و ہمے دانکہ مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔